اذا اكو سؤال ما عرفت اقول لي passe حتى ارجع اعيد لك اياه، ماشي؟ السؤال الاول: ماذا تفعل لو قابلت شخصا نسيت اسمه؟ التردد. حشرة في اسمها حرف مكرر. صرصر. كلمة تصف فيها طفل. شرس. لعبة تعتمد على الحدس. كرة القدم. نادي مصري مشهور. الزمالك. برافو. خلينا نشوف الاجابات ايش قد جابت لك نقاط. تفضل مهيمن، خمس اسئلة سالتك اياها، خلينا نشوف النقاط اللي حققتها. بالسؤال الاول كان: ماذا تفعل لو قابلت شخصا نسيت اسمه؟ قلت شنو؟ قلت التردد. التردد، نعم. التردد ضعيف. شنو التردد؟ شخص انت شفته تسلم عليه نسيت. التردد. غيره. هسه بعدين نشوف. السؤال الثاني: حشرة في اسمها حرف مكرر، قلت صرصر. صرصر، والصرصر صح، 30 نقطة. السؤال الثالث كان كلمة تصف فيها طفل، قلت شرس. طفل شرس، شرس يعني شلون طفل شرس؟ ادري حيوان هو نمر، ممكن وكح، مشاكس، مو شرس. ادري شنو يعني؟ هو مو شاب لو رجل، مش يعني مهذب مؤدب، مو بس المزينين، لطيف، شخص طفل لطيف، ليش شرس؟ اخ. أربعة: لعبة تعتمد على الحدس، قلت كرة القدم. وكرة القدم أشك بها، فأربعة ضعيف. السؤال الأخير: نادي مصري مشهور، قلت الزمالك. الزمالك. صح، الزمالك، والزمالك جاب لك 32 نقطة، 77 يعني مطلوب.